السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو کیسے ہیں آپ؟ میں امید کرتا ہوں آپ بالکل ٹھیک ہوں گے۔ آج ہم نورانی قاعدے کا سبق نمبر 13 لے کر حاضر ہوئے ہیں۔ یہ سبق تشدید کے بارے میں ہے۔ چلیے ہم شروع کرتے ہیں۔ ربی یسر ولا تعسر وتمم بالخیر وبک نستعین ربی زدنی علما ربی زدنی علما ربی زدنی علما۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بارا پیش بر رازر ری بری زا زبر زا بر ریزا حا صاد پیش حس صازر سی حسی لام زبر لا حسیلا بر ریزا حسیلا صدق عدد قدر كذب نعم يظن يحض جنة ذرة قوة كرة سعرت قدمت كذبت زوجت سجرت فجرت سيرت عطلت كورت تطلع تحدث نيسرهم البينة، یہ ملا کے پڑھیں گے، نيسرهم البينة قيمة عشية مذكر أيان إياك لله تجلى تصدى تزكى تولى توابا سجاجا غساقا فعال كذابا وهاجا ممددة مکرمۃ، یہ منہ ہے، کاف کو را سے ملایا تو کر بنا، را زبر را، مکرر میم زبر ما، مکرمہ تا دو زیر تین، مکرمۃ مطہرۃ والسماء والسماء مکرمۃ مطہرۃ والسماء والترائب والناشطات والنازعات، واو کو نون سے ملانا ہے، واو نون زبر ون بنے گا، نون کھڑی زبر نا، والنا زازر زی، والنازی عین کھڑی زبر آ تازر تی، والنازعات والسابحات والسابحات فالسابقات فالمدبرات تبلى السرائر تبلى السرائر فمهل الكافرين فمهل الكافرين بالخنس بالخنس الجوار الكنس بالخنس الجوار الكنس اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم برز حصل صدق عدد
قدر كذب نعم يظن يحض جنة ذرة قوة كرة سعرت قدمت كذبت زوجت سجرت فجرت سيرت عطلت كذرت تطلع تحدث نيسرهم البينة، یہ ملا کے پڑھیں گے، نيسرهم البينة قيمة عشية مذكر أيان إياك لله تجلى تصدى تزكى تولى توابا سجاجا غساقا فعال كذابا وهاجا ممددة مکرمۃ، یہ منہ ہے، کاف کو را سے ملایا تو کر بنا، را زبر را، مکرر میم زبر ما، مکرمہ تا دو زیر تین، مکرمۃ مطہرۃ والسماء والسماء مکرمۃ مطہرۃ والسماء والترائب والناشطات والنازعات، واو کو نون سے ملانا ہے، واو نون زبر ون بنے گا، نون کھڑی زبر نا، والنا زازر زی، والنازی عین کھڑی زبر آ تازر تی، والنازعات والسابحات والسابحات فالسابقات فالمدبرات تبلى السرائر تبلى السرائر فمهل الكافرين فمهل الكافرين بالخنس بالخنس الجوار الكنس بالخنس الجوار الكنس اهدنا الصراط اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم.